چلی پئی۔ ٹھیک ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایکو بند کر ݙیوݨی ہے۔ آواز ہوئے جیڑھی نا ساتھیاں تک آوے، ولا ولا آواز نہ آوے۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، وخصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم۔ تساں وی سارے ساتھی درود شریف پڑھ لو۔ اللهم صل على سيدنا وعلى آل سيدنا محمد وبارك وسلم۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم۔ اساں سارے اللہ تعالیٰ کوں راضی کرݨ واسطے جمع تھئے سے۔ اللہ تعالیٰ جزائے خیر عطا فرماون مولانا کوں، انہاں ساکوں موقع فراہم کیتے دین دی ڳالھ سݨݨ دا، مسجد وچ وقت گزارݨ دا۔ اور اللہ سبحانہ و تعالیٰ دی تعریف، نبی صلی اللہ علیہ وسلم دی ثنا خوانی، نعت خوان حضرات اوکوں نعتاں سݨیندے پئے ہن، اصحاب رسول دے فضائل سݨیندے پئے ہن۔ ایندے نال آدمی دے عقائد وی درست تھیندن، محبت وچ وی اضافہ تھیندے۔ اے موقع جیڑھے ہن، انہاں کوں غنیمت سمجھو، انہاں دی قدر دانی کرو۔ اللہ سئیں ساکوں عمل دی توفیق ݙیسن۔ آمین۔ میکوں وعظ تقریر تاں آندا کوئی نہیں، باقاعدہ جیویں مولوی حضرات سُر نال بیان کریندن یا جذبات نال بیان کریندن، نہ سُر ہے تے نہ جذبات ہے۔ ماشاءاللہ۔ کوئی انہاں دا ناجائز ہووݨا نہیں، ہر بندے دا اپݨا انداز گفتگو ہوندے۔ میں تھوڑی دیر واسطے، تساں میکوں برداشت کریسو جتنے تک ٻیا خطیب نہیں آندا۔ جیلے او آ ویسی، میں پچھے میں کتنی دیر ڳالھ کرنی ہے، میں کہ جیلے ٻیا بندہ آ ویسی، بس تساں بند کر ݙیوݨی ہے ڳالھ۔ تساں اتنی دیر جیڑھا ہے نا برداشت کرݨے، مذاکرہ کریسو تھوڑی دیر دینی ڳالھیں دا۔ جیلے ٻئے حضرت صاحب آ ویسن، جیڑھے مہمان خصوصی ہن، جنہاں تہاکوں وعظ و نصیحت سݨیسن اپݨے مخصوص انداز دے نال۔ اصل تے ہے کہ اللہ سئیں ساکوں تہاکوں عمل دی توفیق ݙے۔ آمین۔ آیت تلاوت کیتی ہے، اوندے وچ اللہ سئیں فرمایا، تہاݙے واسطے بہترین نمونہ محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی ہے، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ ایں وقت شب برات، ایندی جیڑھی محفل دی غرض و غایت ہے کہ ایں رات دے فضائل کیا ہن، ایں رات وچ ساکوں کیا کرݨا چاہیدے، اوندے واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا نمونہ، اسوہ، طریقہ کیا ہے، اوندے اتے تھوڑی دیر ڳالھ تھی ونڄے۔ باقی دین دی ہر ڳالھ جیڑھی ہے، اوکوں سݨنا وی ہے، ولا اپݨا محاسبہ وی کرݨے، بھئی کیا ہے ساݙی زندگی اچ ہے، نہیں تاں ایندے بارے محنت کوشش وی کرݨی۔ اساں سارے اللہ دی رضا واسطے آئے سے، وقت کڈھ کے، ٻڈھڑے، بزرگ، نوجوان، ٻال سارے جمع ہن، اور بڑے ذوق تو ذوق لوک آندے پئے ہن۔ میں ݙیہدا ٻیٹھم چارپائی تے ٻہہ کے اتھاں، اے جذبہ ہے، شوق ہے کہ بھئی دین دی ڳالھ ونڄ کے سݨسوں، اے دین ساݙی زندگی چ آ ونڄے۔ باقی اے کوئی جزوی ہک ادھے بندے کہیں ڳالھ کیتی ہوسی، مولوی کم دا ہے یا نہیں، ایسے لوکاں کوں برداشت کرݨا چاہیدے۔ سارے لوک تاں خدا دی تعریف ہی نہیں کریندے، کوئی یکے اللہ دی تعریف ہی نہیں کریندے۔ ڈھیر سارے کاوڑے ودن، او آہدن ساکوں زمین نہیں سی ݙتی، فلاݨے کوں ݙتی سی، ساکوں مال نہیں سی ݙتا، فلاݨے کوں ݙتے سی۔ سارے لوک ساݙی تعریف نہیں کریندے۔ ساݙی تعریف، ساݙیاں وی کمیاں ہن۔ بعض دفعہ اساں وی ایسیاں ڳالھیں کر ویندے ہیں، جیندی وجہ کر کے لوک آہدن بھئی مولوی 2.5 گھنٹے بیان کیتے، ساکوں نہیں پتہ چلیا بھئی اساں کیڑھی شے تے عمل کرݨے۔ ہک ساݙے کولوں اتھاں مولوی ہے ڳیا، او ناں گھنݨا مناسب نہیں، او کچے اوندی مسیت ہئی، ولا کالونی نے اوکوں جگہ ݙتی ہے۔ ولا جگہ دے اتے اتھاں مسجد بݨائی ہے۔ مسجد دے وچ اوندے پہلے جمعے دی کارگزاری ہک ساتھی سݨائی ہے۔ اوں آکھے خطبہ پڑھے سی، خطبے توں بعد اوں آکھے، میں تہاکوں ہٹکیندا پیاں بھئی ایہو کم نہ کرائے، پہلیاں قوماں وی ایہو کم کیتا ہے۔ تے جئیں جئیں ایہو کم کیتے او تباہ تھی ڳئے۔ تے ساݙے وݙے وی ہٹکیندے ہن بھئی اے کم نی کرݨا۔ تے میں جیکوں ݙیہداں او ایہو کم کریندا کھڑے۔ یعنی اوں آکھے گھنٹہ پورا بیان کیتے سی، میں ایہو آکھیا کہ سی ساکوں نی پتہ لڳا بھئی ایہو کم ہے کیڑھا۔ بس میں آکھیا اے کم نی کرݨا، ایہو کم جئیں جئیں کیتے تباہ تھی ڳئے۔ تے میں تہاکوں ہٹکیساں، ساݙے وݙے وی ہٹکیندے ہن بھئی ایہو کم نی کرݨا، جئیں جئیں ایہو کم کیتے۔ انہاں آکھیا جمعے the time تھی ڳئے، اساں پچھے اٹھی ڳئے، بعد وچ جمعے توں بعد سارے تبصرہ کیتے بھئی ایہو کم مولوی صاحب ݙسایا نہیں، بھئی کیڑھا کم ہے جیڑھا قومیاں کریندیاں رہے، تباہ ہی تھی ڳئے۔ مولوی صاحب وی ہٹکیندا رہے، بھئی ڳالھ کہیں کوں سمجھ آئے۔ ہک تہاݙے سامݨے نعت خوانی وی تھئی ہے، ترجمانی وی تھئی ہے، مذہب دی، مسلک دی، عقائد دی۔ بھئی نعت سݨائیے، جیڑھے پراݨے حضرات ہن، جیڑھے نعت سݨیندے ہن، اوندے وچ عقیدہ بیان تھیندا ہے، جذبات بݨدے ہن لوکاں دے۔ کیونکہ جیویں فصل واسطے خوراک ضروری ہے، اوکوں بیماری لڳ ونڄے، اوندے واسطے سپرے وی ضروری ہے۔ اگر فصل کوں بیماری لڳی کھڑی ہووے، عقائد دی بیماری لڳ ونڄے، جتنیاں نفلیں پڑھی رکھے، جتنیاں عبادتاں کیتی رکھے، عقیدہ ٹھیک نہ ہووے، تاں اللہ دے ہاں عبادت قبول کوئی نہیں۔ اللہ دے ہاں عبادت قبول کرݨ دے وی ضابطے ہیں۔ ایک اللہ سئیں فرمائے، مشرک کوں میں کہیں حال وچ معاف نہ کریساں۔ اور ایں وقت جیڑھی اے رات گزردی پئی، ایندے وچ وی حدیث پاک وچ آندے، ساری انسانیت دی اللہ سئیں مغفرت کر ݙیسن۔ ایں رات دی فضائل وچ وی مولانا یوسف بنوری رحمۃ اللہ علیہ لکھے، بھئی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا کوں فرمائے، عائشہ، اے ایسی بابرکت رات ہے، اللہ سئیں قبیلہ بنو کلب دیاں ٻکریاں دے والاں دے برابر مخلوق دی مغفرت کریسن۔ ٻیا جملہ فرمائے نے کہ اللہ سئیں ایں رات دے اندر ساری مخلوق دی مغفرت کر ݙیندن، سوائے چند آدمیاں دے، انہاں دا ناں گھدے۔ فرمایا، جیڑھا بندہ مشرک ہوسی، اللہ اوندی مغفرت ایں رات کوں وی نہیں کرے گا، جیڑھی رات وچ سارے لوگاں دی مغفرت تھی۔ مشرک۔ شرک کیکوں آہدن؟ بھئی ہک شرک جلی ہے، واضح شرک، ٻیا خدا من گھنݨا۔ جیویں عیسائیاں نے شرک کیتے کہ عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے یا اللہ ترائے ہن، مریم اللہ ہے، خدا ہے، عیسیٰ علیہ السلام خدا ہن تے اللہ، اے واضح شرک ہے۔ ٻیا ہے اللہ دی صفات دے اندر شریک کرݨا کہیں کوں، بھئی جیڑھا کم اللہ کر سڳدے ہن، او مخلوق وی کر سڳدی ہے، کہیں دے بارے اے آکھݨا۔ جیویں ہݨ اساں جزوی طور تے بعض دفعہ آہدے ہیں، حالانکہ اولیاء دی کرامت، نبی دا معجزہ، اے برحق ہے، اے شرک نہیں۔ بعض دفعہ ساݙے ساتھی نا ہک اعتدال اچ ڳالھ کوں گھن آیا ونڄے۔ بعض دفعہ ہر ڳالھ کوں اساں شرک آہدے ہیں۔ کوئی بندہ ایویں ٻیٹھی جا تے آکھے بھئی فلاݨے پیر دی کرامت ہے، او کندھ تے چڑھن، کندھ ٹر پئی ہے، تے لوگ آہدن توبہ، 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 اے شرک ہے۔ ایکوں شرک نہیں آہدے، ایکوں ولی دی کرامت آہدے۔ اللہ سئیں ظاہر کر ݙیوے، نبی دا معجزہ تے ولی دی کرامت، او اللہ دا فعل ہوندے، نبی دے ہتھ تے ولی دے ہتھ تے ظاہر تھیندے۔ ہݨ ݙیکھو، مریم سلام اللہ علیہا نبی کوئی نہیں، لیکن جیلے زکریا علیہ الصلوٰۃ والسلام آئن، بند کمرے دے اندر تالا لا ڳئے ہن، تالا کھولے نے تاں اندر بے موسم پھل موجود ہے۔ پچھے نے کتھوں آئن؟ کوئی آکھیا سئیں اے ساݙی تاں عقل نہیں منیندی، کمرہ بند ہئی تے بے موسم پھل کتھوں آئن؟ عقل دا نہ منݨا، وحی جیڑھی ہے عقل توں اتے ہے، عقل وحی دے تابع ہے۔ ایں واسطے ڈھیر سارے لوکاں عذاب قبر دا انکار کر ݙتے، انہاں آکھیا ساݙی تاں عقل نہیں منیندی۔ اساں تاں نہ ݙیہدے، اساں تاں قبراں ہی کھٹن، ساکوں تاں عذاب تھیندا ہویا نظر نہیں آندا۔ بھئی جیڑھی شے نظر نہ آوے، اوندا کیا خیال ہے، بندہ اوندا انکار کر ݙے؟ یا جیڑھی شے سمجھ نہ آوے، اوندا بندہ انکار کر ݙے؟ اپݨی سمجھ دا قصور سمجھے۔ ݙیکھو، اللہ دی ذات انساناں کوں نظر نہیں آندی۔ جیڑھے لوگ کمیونسٹ تے دہریے بݨ ڳئے، جنہاں خدا دے وجود دا انکار کر ݙتے، انہاں ایہو آکھیا بھئی ساݙی سمجھ اچ تاں نہیں آندا، خدا کتھاں ہے؟ خدا ساکوں نظر ہی نہیں آندا۔ ایہو جیہاں ذہنی طور دے اتے جیلے بندہ عقل کوں غالب کرݨا چاہندے وحی دے اتے، ول گمراہ تھیندے۔ ول ایہو جیہاں چٹکلے۔ ݙیکھو، عقل دی انتہا ہے، جیویں ݙیکھݨ دی انتہا ہے۔ اکھیں دی وی انتہا ہے نا، میݙے اکھیں کتنے تک ݙیکھسن، اڳوں وی تاں جہان ہے۔ کیا خیال ہے، میں اوندا انکار کر ݙیاں؟ سݨن دی وی انتہا ہے، میݙے کن اتنے تک آواز سݨدن، اڳوں وی آوازاں ہن۔ میں آکھاں سئیں میݙے کن اتنے سݨدے پئن، بھئی ایہو تک جہان ہے، اڳوں جہان کوئی۔ ہر آدمی دی عقل، ݙیکھو نا، قرآن نے آکھے بھئی اے کتاب انہاں لوکاں واسطے ہدایت ہے جیڑھے متقی لوگ ہن، ھدی للمتقین۔ اڳوں اللہ سئیں متقین دی صفات ذکر کیتن، بھئی متقی ہن کون لوگ؟ پہلی پہلی صفت ذکر کیتی، الذین یؤمنون بالغیب، کہ جیڑھے غیب دے اتے ایمان گھنن۔ غیب دے اتے ایمان گھن آوݨ دا کیا مطلب ہے؟ جنت نہیں ݙٹھی۔ اساں آہدے کھڑے سے اللہ سئیں روزانہ ہر نماز وچ ہی دعا توں بعد ہی آہدے پئے سے، اللہ ساکوں جنت الفردوس دی جگہ عطا فرما، والدین واسطے دعا۔ جنت تاں کہیں نہیں ݙٹھی، نبی اعظم صلی اللہ علیہ وسلم نے ݙٹھی ہے۔ اللہ دے نبی نے جو فرمایا، اساں غیب دے اتے ایمان گھن آئے۔ بندہ آکھے جی میݙی تاں عقل نہیں منیندی، جنت کیویں ہوسی؟ اوندے وچ عقل دا قصور ہے نا۔ بھئی پیالے دے وچ سمندر نہیں آندا تاں بندہ سمندر دا انکار کر ݙے، بھئی سمندر ہے کوئی نہ، کیوں پیالے چ نہیں آندا؟ میݙی عقل چ نہیں آندا۔ پرائمری والا ٻال الجبر دے سوال نہیں سمجھ سڳدا، میٹرک دے، تاں او کیا خیال ہے، انکار کر ݙے، اوندی عقل دا قصور ہے۔ 4 مہینے توں بعد ٻال دے اندر روح پھوک ݙتی ویندی ہے ماں دے پیٹ وچ، او زندہ تھی ونڄے، ٻال حرکت کرݨ لڳ ونڄے، اے ڈاکٹراں the research ہے، روح پھوک ݙتی ویندی۔ فرشتے اوندا سارا نظام کریندن، اللہ دا غیبی نظام ہے۔ ہݨ ایں ٻال کوں فرشتہ آکھے بھئی توں جیلے ٻاہر ڄمسیں، ہک جہان ہے وݙا سارا، ہک ہک بندے دا کئی کئی کنال دا گھر ہوسی، وݙیاں سڑکاں ہن، جہاز ہن، اے ٻال انکار کر ݙیسی، کیونکہ ایندی اوں وقت سمجھݨ دی سطح کوئی نی۔ جیلے پیدا تھیسی، وݙا تھیسی، جیوں جیوں عقل بالغ تھیسی آندی، اوکوں ساریاں ڳالھیں سمجھ آسن۔ لیکن اتھاں او انکار کر ݙیسی۔ آخرت کوں اساں ایں دنیا اچ سمجھ نہیں سے سڳدے۔ کوئی بندہ سمجھݨ لڳ ونڄے بھئی عذاب قبر کیویں تھیسی، او آہدے اساں تاں نہیں ݙٹھا عذاب قبر، اتھاں تاں تھیوݨا ہی نہیں۔ بھئی عقل نال نہیں سمجھݨا، اتھاں تاں ایمان گھن آوݨا۔ بھئی اللہ سبحانہ و تعالیٰ نے آکھ ݙتے بس ٹھیک ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرما ݙتے ٹھیک ہے۔ لیکن اے کہ اللہ نے فرمایا ہووے، نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہووے، نبی سئیں ݙسایا ہووے، ول اوندے تے ایمان گھن آوݨا۔ تے میں گزارش کریندا پیاں، بعض دفعہ اساں ہݨ اتھوں اٹھوں بھئی ساکوں کیا ملے، ساکوں اجر و ثواب، ساکوں تاں نظر نہیں آیا، ساکوں کجھ ملی۔ ہک ایمونسٹ ہئی تے او خدا دے وجود دے اتے دلائل ݙیوݨ لڳا بھئی خدا دا وجود ہوندے، لہذا خدا نظر نہیں آندا تاں خدا ہے کوئی نہ۔ او سٹوڈنٹاں کوں پڑھیندا پیا، انہاں کوں آکھیس انسانی فطرت ہے کہ انسان جیڑھی شے کوں ݙیہدے اوکوں تسلیم کریندے۔ اے قلم ہے میݙے سامݨے۔ سارے سٹوڈنٹاں کوں آکھے، تساں ݙٹھے؟ انہاں آکھیا۔ اوں آکھیا، اگر اے قلم نہ ہووے، میں خالی ہتھ کراں، تہاکوں آکھاں قلم ہے، تساں منیسو؟ انہاں آکھیا، نہیں۔ وت ٻیا سوال کیتے، گلاس ہے، اگر نظر نہ آوے، ول منیسو؟ آخر تے او اے آکھݨا چاہندا ہا بھئی اگر خدا ہووے ہا تاں نظر آوے، خدا نظر نہیں آندا، تساں منیسو؟ سارے طالب علم، اللہ پاک بعض طالب علماں کوں، ہک اتھاں طالب علم قرآن و حدیث نال وابستہ ٻیٹھا ہا، اٹھی کھڑے، اوں آکھیا، استاد جی، اے ساریاں ڳالھیں کوں ایندے اتے قیاس نہیں کیتا ونڄ سڳدا بھئی جیڑھی شے نظر آوے اوندے تے ایمان گھن آؤ، جیڑھی شے نظر نہ آوے اوندے تے ایمان نہ گھن آؤ۔ اگر اے ضابطہ ہے تاں استاد جی تہاݙی عقل ساکوں نظر نہیں آندی پئی، لہذا تساں بے وقوف ہیوے۔ تہاݙا دماغ ساکوں نظر نہیں آندا پیا۔ تے دماغ نظر نہ آوݨ دی وجہ کر کے ہݨ اساں تہاکوں بے وقوف نہیں سے آکھ سڳدے۔ اگر نظر آوݨا مدار ہے تاں تساں بے وقوف ہیوے، تہاݙی عقل ساکوں نظر نہیں آندی۔ اوں ٻال نے اوکوں خاموش کرا ݙتا۔ دین دی برکت۔ اللہ پاک قرآن حدیث نال آدمی دی سمجھ کوں روشن کر ݙیندے۔ ایں واسطے لوگ آہدے نا بھئی ٻالاں کوں پہلے دین پڑھاؤ۔ بنیادی مسئلہ ہے کہ دین پڑھاؤ۔ ہݨ اے ہے کہ اساں ٻال حالی چلݨ دے قابل تھیندے، بستہ نہیں چویندا، اوکوں اساں اُتے بھیڄ ݙتے، دینی سمجھ بوجھ کوئی کوئی۔ پیو مویا پئے، پتر پہلی صف وچ کھڑے، اوکوں جنازے دی دعا نہیں آندی۔ جنازے دی دعا نہیں آندی۔ باقی تاں مسائل اوویں ڈھیر سارے ہن، جیڑھے او سٹوڈنٹ کنوں پچھے نے، غسل دے کتنے فرض ہن؟ انہاں آکھے ترائے، تولیہ، تیل تے صابݨ۔ انہاں کوں پتہ ہی کوئی نہیں غسل دے فرائض کیا ہن۔ عورتاں دے الگ مسائل ہن، دین تاں اساں سکھیا نہیں۔ سکول والے پاسے زور ہے، دین کوئی سکھݨ ویندے، او آہدن سئیں مولوی بݨدا پئے، کھاسیں کتھوں؟ مولوی لوگوں کوں بیکار بݨائی ودن، کارآمد اے ہن۔ جیڑھا او اکبر الہ آبادی آکھے، کیا کہیں احباب کیا کار نمایاں کر گئے، F A, be a, M اے کیا، نوکر بنے، پنشن لی اور مر گئے۔ اے کارگزاری ختم۔ اے تاں کوئی زندگی نہیں۔ اے تاں فنون ہن جیڑھا اساں سکھدے پئے سے تے اولاداں کوں دھکا ݙے ݙتے سے بھئی انہاں کوں سکھو۔ اے فنون ہن، علوم نہیں۔ علوم، علوم نبوت ہن۔ اے تاں فن ہے، اے تاں کافر ہی سکھدے کھڑے۔ او ساݙے کولوں بہتر سکھدے کھڑے۔ غیر مسلم ساݙے کولوں جہاز چنڳے بݨا گھندن، ڈاکٹری چنڳی کر گھندن۔ تاں کیا خیال ہے، انہاں دا مرتبہ اللہ دے ہاں زیادہ ہے، کیونکہ او بڑے عالم ہن۔ اللہ سئیں تاں اوں ویلے روم تے فارس دیاں سلطنتاں، جنہاں ٹیکنالوجی تے سائنس دا طوطی ٻول لڳائی، بابل شہر دیاں دیواراں 200-200 فٹ دیاں ہن۔ نمرود جیلے اپݨے مین گیٹ اچ داخل تھیندا ہئی، اوں ایسے پرندے تے ایسا سیٹ اپ کیتا ہویا ہئی، قدم رکھتے ہی او سارے اوکوں سجدہ کریندے ہن۔ اللہ سئیں فرمایا، الذین لا یعلمون، اے جاہل ہن۔ باوجود اتنی ترقی دے انہاں دے اندر علم کوئی نہیں۔ علم کیوں کوئی نہیں؟ اے اپݨے پیدا کرݨ والے کوں نہیں پہچاݨدے، اے محمد صلی اللہ علیہ وسلم کوں وی نہیں پہچاݨدے، تے لہذا جاہل۔ علم اوں ویلے ہے جیلے اللہ تے اللہ دے رسول کوں پہچاݨ گھنسن۔ تو میں گزارش کریندا پیاں کہ اتنا علم ہووݨا ضروری ہے کہ بندے کوں پتہ چلے کہ اے ڳالھ شرک ہے، اے ڳالھ توحید ہے۔ بعض دفعہ توحید کوں شرک آہدے ہیں، شرک کوں توحید آہدے ہیں۔ تو پتہ عذاب قبر دا آکھو تو آہدے شرک ہے۔ اگر ایہو جہے مسائل، کیونکہ اوں ویلے پتہ چلسی جیڑھے ٹائم اساں قرآن حدیث وچ عبور حاصل کروں۔ او آہدن سئیں عبور دا کیا مطلب ہے؟ قرآن مولویاں دی اجارہ داری تھوڑی ہے، قرآن خود سکھو۔ اے نواں فلسفہ آ ڳئے، او آہدن نیٹ تے معلومات کرو، دین خود سکھو، مولوی کولوں نہ ونڄو۔ اے ٻہوں وݙا فتنہ ہے، ایندے بارے تو آگاہی ضروری ہے۔ کوئی کم بندہ خود نہیں سکھ سڳدا، اے تاں مولوی ایویں او آکھے سئیں میں ڈاکٹری خود سکھݨی۔ بھئی ہر بندے دا اپݨا شعبہ ہے۔ قرآن پڑھݨ واسطے ساریاں واسطے ہے، اگر اجارہ داری مولوی دی نہیں، کوئی قرآن سکھے، اوندے اصول و ضوابط دے مطابق سکھے، ٹھیک ہے۔ ہر کتاب کوں استاد کولوں سکھݨا ضروری ہے، ورنہ کتاب کلی رہنمائی نہیں کر سڳدی۔ ورنہ ایویں تھیسی، شیخ سعدی رحمۃ اللہ علیہ دی ہک بندے کتاب پڑھی ہے، اوندے وچ لکھیا پیا، کہیں دوست کوں مشکل وقت وچ ݙیکھو تاں اوندا ہتھ پکڑ گھنو۔ کتاب کوں پڑھیس، استاد کوں نس سمجھا بھئی مشکل وقت دا کیا مطلب ہے۔ او کتھائیں نکلیا ودا تے کہیں دوست کوں بندے کٹی پئے ہن ݙو چار، تے او دوست ہی کوئی ہک ادھی تھپ مریندا ودا، ونڄ کے اوندے نوائے ہتھ نپ گھدے نے۔ انہاں بندیاں اوکوں چنڳا گانجے کٹے۔ بعد وچ او کاوڑے، انہاں آکھیا، اللہ دا بندہ، توں میری معاونت نہ کر سڳدا، میرے ہتھ تاں نہ نپیا۔ میں تاں میرے ہتھ نپے، انہاں میکوں زیادہ کٹ گھدے، جیڑھا اپݨا بچاؤ کریندا ودا کوئی نہیں کر سڳیا۔ اوں آکھے، میں اصل کتاب وچ پڑھیا ہم شیخ سعدی رحمۃ اللہ علیہ دی، بھئی دوست کوں مشکل حالت وچ ݙیکھو تاں اوندا ہتھ نپ گھدے۔ توں مشکل حالت وچ آوݨ، میں تیݙا ہتھ نپ گھدے۔ اوں آکھے، ایندا مطلب اے نہیں۔ کتاب واسطے وی استاد دی ضرورت ہے۔ ہک امام صاحب فجر دی نماز وچ او ہلن، کہیں ویلے ان تے ونڄن، کہیں ویلے ان تے ونڄن۔ مقتدیاں آکھے، پتہ نہیں کوئی مرگی تھی ڳئی ہے، کوئی مسئلہ بݨ ڳیا۔ کیا مسئلہ؟ نماز توں فارغ تھئے۔ انہاں پچھے کہیں مقتدی، بھئی اڄ حضرت خیر ہے، نماز وچ کہیں ویلے ابھے تے، کہیں ویلے لمے تے؟ اوں آکھیا، اڄ میں نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث پڑھی ہوئی، امام کوں چاہیدے ہل کے نماز پڑھاوے۔ انہاں آکھیا، بھئی اے حدیث اساں تاں اڄ سݨی ہے تہاݙے کولوں۔ اوں آکھیا، نہ سئیں، اے معارف الحدیث وچ مولانا نعمانی صاحب رحمۃ اللہ علیہ حدیث لکھی ہے، کتاب چا ہے۔ او لکھݨ دے وچ نا، او یا جیڑھی ہے، بعض دفعہ جیڑھے رائٹر ہوندن، او مجہول لکھ ݙیندن، چھوٹی یا۔ او حدیث ہے کہ امام کوں چاہیدے نماز ہلکی پڑھاوے۔ کیا مطلب؟ تھوڑی تلاوت کرے۔ اے نہ ہووے پچھوں شوگر آلے ہن، موٹا بندہ ہے تے اے لمبی سورت چاتی ودے۔ او آہدن سئیں، اللہ سئیاں، جیویں اساں بعض دفعہ دعا لمبی کریندے ہیں نماز توں بعد، اللہ سئیاں اے کر تے اللہ سئیاں، او پچھلا بندہ تے اللہ سئیاں، ایں مولوی کن میری جان چھڑا۔ کئی طریقے جیڑھا اتنی لمبی دعا۔ دعا تے ہے، اللہم انت السلام و منک السلام تبارکت یا ذا الجلال والاکرام۔ بہت لمبی منگی پیا ہوندے۔ کئی بندے شودے شوگر دے مریض، کئی موٹے، او ہتھ اتنا چا ہی نہیں سڳدے۔ او منہ نال تاں آمین آہدے ٻیٹھا، دل نال آہدے ٻیٹھا، اللہ سئیاں میں کتھاں پھس ڳیا، ایندے کن میری جان چھڑا۔ تاں حدیث وچ آندے بھئی نماز دے بارے، بھئی ہلکی نماز پڑھاوے، کیا مطلب؟ تھوڑی تلاوت کرے۔ او کتھے یا مجہول لکھی کھڑی ہے، او ہلکی دی بجائے پڑھے، ہل کے نماز پڑھاوے۔ امام کوں چاہیدے او حضرت ہل کے نماز پڑھے۔ کتاب واسطے استاد دی ضرورت ہے۔ اے نہیں کہ بندہ آپ پڑھی رکھے نیٹ تے۔ ایں واسطے لوگ کمیونسٹ بݨدے پئن، دہریے بݨدے پئن، کتاب خفیہ ذہن سازی کریندی۔ کݙاہیں وی اے غلطی نہ کرائے نیٹ دے اتوں چا کے، کیونکہ ایں وقت احمدی مرزائی، ایں وقت پیر ذوالفقار صاحب دامت برکاتہم اپݨے خطبات وچ لکھے کہ امریکہ دا سفر تھئے، اوندے تہہ خانے دے وچ 4 توں 5 ہزار بندہ بخاری مسلم پڑھدا پیا۔ پتہ چلے بھئی اے کیوں پڑھدے پئے ہن؟ کہ مسلماناں کوں گمراہ کرݨ واسطے۔ قرآن حدیث او چاڑھ ݙیسن نیٹ دے اتے، اساں کوئی پتہ کوئی نہیں۔ حدیث دا ذخیرہ ہے، بہت سارے حدیثاں ہن، لیکن ابتداء اسلام وچ بھی بعض احادیثاں ہن جیڑھے منسوخ تھی ڳئے۔ کوئی بندہ حدیث گھن کے آوے بھئی حضور سئیں ابھے تے منہ کر کے 17 مہینے نماز پڑھدے رہ ڳئے، حدیث ہے، 17 مہینے ہجرت توں بعد نبی سئیں بیت المقدس دی طرف منہ کر کے نماز پڑھدے رہ ڳئے۔ ہجرت توں بعد مدینہ شریف وچ وی مسجد قباء دے اندر جیڑھے قبلتین مسجد ہے جیڑھی، مسجد قباء وچ وی مسجد نے، قبلتین مسجد وچ قبلہ تبدیل تھئے، اللہ دی طرفوں قرآن ہے کہ تساں، تہاݙی دلی تمنا ہے کہ میں بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھاں، تے تساں لہذا ہݨ اپݨا چہرہ پھیر گھنو۔ نماز دے اندر قبلے دی تحویل تھئی ہے کہ بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھو۔ ہݨ جیڑھیاں پچھلیاں حدیثاں ہن، کوئی حدیث گھن آوے کہ دیکھو نبی صلی اللہ علیہ وسلم نے ادھر منہ کر کے بھی نماز پڑھی ہے، مولوی ہمیں بتاتے نہیں۔ بھئی مولوی ساکوں ݙسیندے نہیں، ان تے منہ کر کے وی کہیں ویلے پڑھ گھنݨی چاہیے۔ بندے تاں اڑے ودن، ہک بندے کن پچھے نے بغیر وضو دے نماز نہیں تھیندی؟ اوں آکھے نے، اوں آکھے کائے توں، اوں آکھے نہیں تھیندی، میں آپ کئی دفعہ آ کے پڑھی۔ بندے تاں اڑے ودن، او تاں آہدن بھئی کوئی ساکوں آسرا ملے، بس اساں نظام کروں۔ ایں واسطے سود بیٹھی بیٹھی جا تے، او آکھسن سئیں حلال ہے، میں مولوی آہدے ودن۔ سارے جو گھندے کھڑے، فلاݨا ݙاڑھی والا گھندا کھڑے، فلاݨا تبلیغی گھندا کھڑے۔ کہیں دے گھنݨ نال او جائز تھی ویسی؟ مولوی شراب پیوے حلال تھی ویسی؟ تبلیغی شراب پیوے حلال تھی ویسی؟ بھئی حلال حلال ہے، حرام حرام ہے، اوندی تمیز کرنی۔ میں گزارش کریندا پیاں کہ ایں رات دے اندر جیڑھیاں لوکاں دی بخشش نہیں تھیندی، اساں محاسبہ کرنے کہ کتھائیں میݙے اندر او بیماریاں تاں نہیں؟ شرک دی بیماری ہے، میں توبہ کر گھناں۔ جو وعظ و نصیحت ختم تھیوے، پہلے صلاۃ التوبہ پڑھنی ہے۔ اللہ سئیاں، اگر میں ڄاݨ کے یا بھل کے کہیں جگہ دے اتے شرک کیتے تاں میں معافی منگداں۔ شرک توں وی توبہ ہے، توبہ کر گھناں تاکہ مسئلہ حل تھیوے۔ ݙوجھا حدیث وچ آندے، والدین دی نافرمان جیڑھا بندہ ہے، اوندی مغفرت ہی نہ تھیسی۔ اوندے چ تاں 80 فیصد اساں نافرمانی کریندے۔ جیڑھی فرمانبرداری تے نافرمانی دا قرآن اور حدیث نے معیار قائم کیتے، اگر اوں معیار کوں ݙیکھوں تاں ساݙے چوں ٻہوں تھوڑے بندے ہن جیڑھے والدین دی فرمانبرداری کریندن، باقی اساں سارے نافرماناں دی لسٹ وچ۔ قرآن آکھے ہر ایسا کلمہ والدین دے سامݨے نہیں آکھ سڳدا جیڑھا انہاں کوں تکلیف ݙے۔ ہݨ تاں ݙیکھو اساں کیا کیا انہاں کوں آہدے کھڑے ہیں۔ ہک بندے کن پچھے نے، والد صاحب تیݙی طبیعت جو خراب ہے، آکھے ابے کوں کھلا تاں اتھاؤں لڳے جیڑھا کھوہ وچ لوٹا کڈھیسی، ہݨ بخار ہس، گندی شکل کیتی بیٹھا ہئی، میں تاں تے لئیے لڳا۔ شہر لڳا، پیو دا بخار ݙسیندا۔ ادب دا اے ہے۔ پیو ڳالھ کرے تاں او آہدے توں چپ کر ٻہہ، کہیں بندے کوں ڳالھ کرے۔ ابا توں تاں بادشاہ ہیں، بادشاہ دا معنی پاگل۔ تے پیو کوں آہدن، تے ایندے نال باقی بچسی کش وچ مغفرت تھیسی۔ سب توں ولا ہے کہ والدین دے کولوں معافی منگݨی ہے، قولاً فعلاً، زبان نال وی اور دل نال وی بندے کوں ندامت ہووے کہ ابا اماں کولوں معافی منگݨی ہے، تاں مغفرت تھیسی۔ ورنہ سجدے ݙتی رکھسی، ݙتی رکھسی، ݙتی رکھسی۔ جئیں معاف کرݨے، او پہلے ݙسائے کہ جیڑھا والدین دا نافرمان ہے، اوندی مغفرت نہ تھیسی۔ اللہ سئیں کوں ݙس ݙے۔ ایں واسطے توبہ کرݨی ہے، توبہ دے وچ اے جملہ، بھئی والدین دی نافرمانی نہیں کرݨی۔ ساݙا تاں اے حال ہے کہ ہر کہیں کوں اساں راضی رکھیا ہوئے، والدین کوں راضی نہیں رکھنا۔ دوستاں کوں راضی رکھیا ہوئے، محلے داراں کوں راضی رکھیا ہوئے، والدین ناراض ہن، والدین نال ڳالھ نہیں کریندے، سلام نہیں کریندے، مشورہ نہیں کریندے، شادی والد دے آکھے تے نہیں کریندے۔ او آہدے میری اپݨی لائف، میری اپݨی زندگی ہے، میں کرݨی ہے، ابے کرݨی ہے۔ ابے تاں اپݨی ساری زندگی قربان کر ݙتی ہے اولاد تے۔ ہݨ اولاد کوں وی چاہیدے نا ابے دی، جتنے تک باپ زندہ ہے، والدین زندہ ہیں، اوں ویلے تک ساݙی کوئی خواہش نہیں۔ اتنے تک والدین دی فرمانبرداری کرݨی ہے، حتیٰ کہ اگر او حرام کم دا آکھن تاں ول انہاں دی نافرمانی ہے، بھئی انہاں دی ڳالھ نہ منے، ورنہ تاں ہر ڳالھ وچ فرمانبرداری کرݨی انہاں دی، جائز امور جتنے ہیں۔ ورنہ مغفرت نہ تھیسی، جتنے عبادت کیتی رکھسی۔ اللہ سئیں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ضابطہ ݙسائے، مغفرت واسطے والدین دے نافرمان دی مغفرت نہ تھیسی۔ شراب دا عادی آدمی، ایں واسطے اساں اگر بھل کے، ڄاݨ کے والدین دی نافرمانی کیتی ہے تاں اساں انہاں کولوں معافی منگ گھنوں، توبہ کر گھنوں، اللہ سئیں کولوں توبہ کر گھنوں، والدین کوں راضی کر گھنوں۔ چھوٹے موٹے مسائل ہوندن، زمین دے مسائل، شادی دے چھوٹے موٹے مسائل، انہاں دے وچ اساں اپݨے والدین کوں ناراض کر ݙیندے۔ اچھا، ڈھیر سارے لوگ وظیفے پچھدے ودن، رزق دی برکت۔ اور اللہ نے والدین دی خدمت وچ رزق دی وسعت لکھی ہے۔ سلف صالحین نے لکھے کہ جیڑھا بندہ چاہندے ساݙے والدین، ساݙے رزق وچ وسعت تھی ونڄے، برکت تھی ونڄے، والدین دی خدمت شروع کرے۔ رزق وچ برکت شروع تھی ویسی۔ اماں دی خدمت، ابے دی خدمت، سارے ہاں خدمت ہے کہ تھوڑے بہت پیسے ݙے ݙتے۔ پہلے واری آکھ ݙتا بھئی پیسے چار پنج۔ خدمت دا مطلب ہے کہ انہاں کوں خوش رکھݨے، جسمانی خدمت، تھوڑی بہت انہاں نال ڳالھ بات کرݨی ہے۔ ٻڈھڑیاں دی عادت ہوندی ہے کہ واپسی آ کے ساکوں اولاد حال حوال سݨاوے، ایندے نال بڑے خوش تھی ونڄن۔ کھٹڑے تے ٻہہ کے انہاں دے نال حال احوال سݨائے، پیر گھٹے، خوش تھی ڳئے۔ بڑھاپا بچپن دی طرح ہے، بار بار ڳالھ پچھسن، بیٹا آئے، نی آیا۔ اساں پہلے آ کے انہاں کوں اطلاع ݙے ݙیوں، سلام کر گھنوں، ویندے ہوئے ابا اماں کولوں اجازت گھن گھنوں، او خوش تھی ویسن۔ چھوٹیاں موٹیاں ڳالھیں۔ ݙیکھو نا، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں دی تساں شان سݨی ہے، باوجود ایندے کہ انہاں دے والد کافر ہن، ابو قحافہ بعد وچ مسلمان تھئن، جیڑھے ہجرت کیتی نے، والد اسلام وچ نہ آئے۔ تے ونڄݨ لڳے، مال سارا چا کے حضور سئیں دی خدمت وچ پیش کرݨا نے۔ اپݨی بیٹی کوں آکھے نے، تیرا ݙاݙا پریشان تھیسی، تھیلی دے وچ کنکریاں پا چا، اوں ویلے ابو قحافہ اکھیں توں معذور تھی چکے ہن۔ فرمایا کہ باوجود ایندے کافر ہن، اسلام وچ نہ آئے، لیکن کافر ہووݨ دے باوجود وی ساری امت کوں اے پیغام ݙتے نے کہ والد کوں راضی رکھݨا ضروری ہے کہ انہاں کوں تکلیف نہ تھیوے۔ فرمایا، ݙاݙے دا ہتھ تھیلے تے لوا ݙیویں، بھئی سامان پئے تھیا، تاکہ انہاں کوں تکلیف نہ تھیوے۔ انہاں دی ضروریات تاں بیٹے دے ذمے ہن، انہاں دے پوریاں کرݨا، تاکہ ظاہری لحاظ نال تکلیف نہ تھیوے۔ والدین دے سامݨے کوئی ایسا جملہ نہیں آکھݨا جیڑھا انہاں کوں، والد آ ونڄے، اساں ٻاہوݨا نہیں جتنے تک او ٻاہوے نہ، جتنے تک ساکوں اجازت نہ ݙیوے، اساں ٻاہوݨا نہیں۔ ݙیکھو، اے عبادات ہن۔ 500 داݨے دی تسبیح پڑھدا ٻیٹھے، میرے رزق وچ برکت تھیوے، اور والد دی خدمت نہیں کریندا۔ اوندے نہ نہوں لہیندے، نہ مچھاں بݨیندے، نہ شادی، ٻڈھڑے روندن۔ کہیں خوشی غمی تے ونڄݨ تے کوئی نہیں، لوگ پچھدن، فلاݨا بیمار ہے، توں نہیں ڳیا؟ او آہدن، اولاد گھن نہیں ویندی، کلھا میں ونڄ نہیں سڳدا۔ جیڑھے پتر کوں مونڈھیاں تے چا کے کھݙائس، انگلی پکڑ کے چلائس، اڄ او پتر کولوں سواری وی ہے، او پیو کوں چاوݨا معیوب سمجھدے۔ ساری ڄمار دوستاں کوں چاتی ودے، مری تک برف ݙیکھݨ گھدی ودے، انہاں تے پیسے خرچ کریندا ودے۔ والد کوں چا کے خوشی غمی چ گھن ونڄݨ واسطے تیار کرو۔ ݙیکھو، اے دین ہے نا، انہاں دی خدمت کرݨی ہے، انہاں کوں شادی خوشی غمی تے گھن ونڄݨے۔ بعض تاں اتنے زیادہ پڑھ ڳئے ہن کہ او اپݨے پیو کوں لوکاں دے سامݨے پیو نہیں آہدے، او آہدے نے سدھا سادہ آدمی ہے، ساکوں شرم آندی ہے بھئی اساں آکھوں اے ساݙا پیو ہے۔ اے نویں شرم نکتی ہے۔ او ہک بندہ مسجد وچ آئے، اوں آکھے اذان ݙے چا، اوں آکھے میکوں شرم آندی ہے، اوں آکھے چلو ٻہہ تھی، کوئی بے شرم آسی، او ݙیسی۔ اذان ݙیوݨ تے شرم آندی ہے، پیو کوں پیو آکھݨ تے شرم آندی ہے، ݙاڑھی رکھواوݨ تے شرم آندی ہے۔ اے نویں شرم ہے، جیڑھی بے شرمی دا ناں شرم اور شرم دا ناں بے شرمی۔ اے نالائقی ہے۔ تے والدین دی خدمت کرݨی ہے، انہاں کوں راضی کرݨے خدمت نال۔ اور خدمت دا کیا طریقہ ہے؟ ٻڈھڑے تھی ڳئے، انہاں واسطے پھل گھن ونڄݨے، فروٹ چاٹ بݨا کے انہاں کوں کھواوݨی ہے، اور اساں پھل کلاں آلی ڄمار گھن آندے۔ پورا ہک اڳوں پڑا خالی ہوندے، میں ابا حضور دی ارواح ݙیو چا۔ اتھاں مولوی کھاسی، بابے تاں نہ ݙٹھے سیب نہ کیلے، کلاں آلی ڄمار پتہ نہیں کتھوں لبھدن پئے۔ بابے کوں زندگی چ کھواوݨے ہن، کوئی سکھ دا ساہ کڈھ ونڄے ہا۔ اللہ دا کھیر ہی اوندا کلاں آلی ڄمار آیا کھڑا ہوندے گلاس۔ زندگی چ اوکوں کھیر نہیں پلاوݨا، او خشکی ہوندی ہے جسم تے۔ اوں ویلے اوکوں کھواوݨے، جنہاں دے پیو ماء ٻڈھڑے ہن، تساں کیلے مالٹے جیڑھے کلاں تے کھواوݨے ہن، ساکوں ہݨے نال ابے کوں کھوا ݙیو۔ فروٹ گھن آوݨے، کھیر پلاوݨے، تیل لاوݨے، زیتون دے تیل دی مالش ݙیوݨی ہے، سر تے تیل لاوݨے، مچھاں بݨاوݨے، ناخن کٹݨے، زمین تے ابا خوش تھیسی، عرش تے اللہ خوش تھیسی۔ مسئلے حل۔ اماں خوش تھیسی، اماں دی خدمت کرݨی۔ ݙیکھو، اماں خوش تھیسی، اللہ سئیں خوش تھی ویسن، مغفرت ہی تھی ویسی یار۔ اے خدمت کرݨی۔ اڄ دی ایں مجلس وچوں اے عزم گھن کے ونڄو کہ ابا تے اماں کوں ناراض نہیں کرݨا۔ او آہدن سئیں، ابے کوں کیویں راضی، ابے دے نال میں کیویں کراں؟ یکی زمین وݙے بھرا کوں ݙتی۔ ݙتی کھڑا راہوے، اوندی اپݨی زمین ہے، ساکوں ہک سرسائی نہ ݙیوے، ساݙا ابا ہے، اساں اوندی خدمت کروں۔ ساݙے ذمے اوندی خدمت ہے، ساکوں زمین نہ ݙیوے، ساکوں ہک مرلہ نہ ݙیوے۔ او آہدے سئیں، اوکوں فرنٹ ݙے ݙتس، میکوں پچھاں ݙتس، میں اوکوں کیویں پیو سݙاں؟ اے وݙا جھیڑا ہے زمین آلا۔ کوئی مسئلہ کونی، ابے دی خدمت کر۔ اور ایسی خدمت کرݨی ہے کہ خوش تھی ونڄن، بس انہاں دا غلام بݨ کے رہوݨے۔ غلام بݨ کے رہسو، دنیا ہی بݨ ویسی، آخرت ہی بݨ ویسی۔ انہاں کولوں دعائیں گھنݨی۔ اور ماء پیو دی جیڑھی دعا ہے، اوندے درمیان کوئی حجاب کونی، ڈائریکٹ قبول تھیندی۔ کہیں ویلے دعائیں گھن کے ݙیکھو۔ انہاں دی آہیں نہیں گھنݨی، بد دعائی نہیں گھنݨی، دعائیں گھنݨی۔ ٻیا نشہ نہیں کرݨا، نشے توں آپ بچݨے، اولاد کوں بچاوݨے۔ نشہ ام الخبائث ہے۔ چھوٹا نشہ وݙے نشے تے گھن ونڄے۔ ٻاہروں افسر باز ٻیٹھے ہوسن۔ عادی جیڑھا بندہ ہے نشے دا، شراب دا تاں نہ ہے حدیث پاک وچ، اے تے علت بیان کیتی نے، جیڑھا نشے دا عادی آدمی ہے، اوندی ایں رات کوں مغفرت نہیں تھیندی۔ انہاں نال شراب والے ٹین چڑھ ڄلسن، عید دے اتے ساری اے شعار بݨ ویندے شراب پیوݨا۔ اور فرمایا، شرابی آدمی دی مغفرت نہ تھیسی، نہ لیلۃ القدر کوں، نہ شب برات۔ لیلۃ القدر دے بارے میں بھی حدیث ہے، نشہ نہیں کرݨا، نشے توں بچݨے۔ اپݨی اولاد کوں وی بچاوݨا ہے۔ ݙیکھو جی، جیلے ویسو ذہنی طور تے پریشانیاں تھیندین، پریشانی دا حل مسجد آوݨا ہے، نشہ کرݨا نہیں۔ ٻاہروں جیڑھے لوک نشے تے لڳے ہوئے ہوندن، انہاں دی اے چاہت ہوندی ہے کہ لوکاں دے ٻالاں کوں لاؤ، او نشہ گھنسن، او تاں اپݨا سب کجھ سنڄ کیتا ہویا ہوندے۔ او ݙیہدن بھئی کہیں مالدار دے ٻال کوں لاؤ، جیلے او نشہ کریسی، بس اوندے پیسے ہوسن، اساں ہی پیسوں، او ہی پیسی۔ جیلے تساں ٻاہروں ویسو، نوجوان طبقہ سݨدے ٻیٹھے وے، جیلے ہماچے تے ویسو، کہیں پریشانی دا ذکر کریسو، اتھاں جیڑھے نشئی ٻیٹھے ہوندن، او آکھسن توں پکی سگریٹ پی، تیریاں ساریاں پریشانیاں ختم۔ او آپ جو رلدا ودے جیڑھا تہاݙیاں پریشانیاں ختم پیا کرے۔ پکی سگریٹ نال پریشانیاں پیا ختم تھی۔ بس شراب پیو، پریشانی ختم تھی۔ شراب نال، نشے نال تاں ٻئی پریشانی لڳ ویسی۔ نشئی کوں ایں حالت وچ پریشان ہے۔ پیندا ٻیٹھے پاڳل ہے، نہ تاں ڳلیندا ودے پاڳل۔ تریجھی اوندی کوئی حالت نہیں۔ پیوݨ ویلے پاڳل ہوندے تے ڳلݨ ویلے وی پاڳل ہوندے۔ نشہ نہیں کرݨا۔ نشے دیاں کئی قسماں آ ڳئن، آئس دا نشہ، گولی دا نشہ، اولاد کوں ایندے توں بچاوݨے۔ انہاں کوں نشائیاں دے نال نہیں ٻہوݨ ݙیوݨا، ورنہ لڳ ویسن۔ انہاں کوں ایسے مجالس کوں، محافل کوں بچاوݨے۔ ورنہ نشئی آدمی آہستہ آہستہ توبہ، جیلے عزم کر گھنسو، اللہ دی مدد شامل حال تھی۔ حضرت گنگوہی رحمۃ اللہ علیہ کولوں ہک افیمی آئے، آکھیس حضرت میں بیعت ہونے کے لیے آیا ہوں، توبہ کرنے کے لیے آیا ہوں، مجھے توبہ کرو۔ حضرت فرمایا کیڑھی شے دی توبہ؟ میں افیم کھانا۔ حضرت پچھے کتنی کھانے؟ انہیں چݨے دے داݨے جتنی افیم بݨا ݙتی، او میں اتنی کھانا۔ حضرت اوندے توں چھوٹی کر کے گندم دے داݨے جتنی بݨا ݙتی ہے، فرمایا کجھ ݙیہاڑاں تک اے کھا، آہستہ آہستہ چھوڑ ݙے۔ اوں آکھیا حضرت جیلے چھوڑنی ہے، بالکل چھوڑنی ہے، نپ کے بھکائیے سدھے ونڄ پئی۔ حضرت فرمایا تیݙے جذبات ہن تاں اللہ دی مدد شامل حال تھی ویسی۔ لیکن حضرت دی حکمت ہئی، جیلے یکدم چھوڑیے، موشن لڳ ڳئے، چارپائی تے ہئی، حضرت پچھے آندا کیوں نہیں؟ فرمایا او بیمار ہے، لیکن پرعزم ہے۔ عزم کیتس، اللہ پاک صحت ݙے ݙتی ہے۔ کافی عرصے توں بعد آئے حضرت دی خدمت وچ تے ہدیہ پیش کیتس۔ حضرت ہدیہ قبول کر گھدے، اوندی دل جوئی واسطے، ول آکھیس ہدیہ تے قبول کر گھدے وے، پچھیا نہیں وے پیسے کس دے؟ حضرت فرمایا میں تاں تیݙی دل جوئی واسطے قبول کر گھدے۔ فرمایا اے اوں افیم دے پیسے جیندے نال روزانہ میں اتنے دی گھندا ہم، کٹھے کریندا رہ ڳیا، میں اڄ پیر کوں ݙیساں۔ میݙے کولوں انہاں افیم جو چھڑوائی ہے۔ جگر مراد آبادی، آل انڈیا شاعر۔ اے خواجہ عزیز الحسن مجذوب رحمۃ اللہ علیہ ڈپٹی ڈائریکٹر ہن، انہاں دے دفتر وچ آئے۔ انہاں تہمت ٻدھی ہوئی ہئی، پڳڑی، آکھݨ لڳے ڈائریکٹر صاحب، اے تہاݙی ٹر کئیں کڈھی ہے؟ مطلب سادہ لباس وچ ہوئے۔ انہاں فرمایا تھانہ بھون وچ تھانوی رحمۃ اللہ علیہ دے بارے ݙسے نے انہاں۔ تے انہاں دعوت ݙتی ہے، تساں ڄلو۔ انہاں آکھیا میں ہک شرط تے ڄلساں، میں خانقاہ وچ شراب پیوݨ ݙیو۔ اڄ دا مولوی ہووے، او آکھے لا حول ولا قوۃ الا باللہ۔ بھئی ݙیکھو، انہاں لوکاں کولوں نفرت نہیں کرنی۔ کوئی پینٹ شرٹ پا کے آوے مدرسے، تاں ٻال مدرسے والے ایویں ݙیہدن جیویں چٹا کاں آ ڳیا ہووے۔ او آہدن اے پتہ نہیں کیہہ شے، اتوں ݙیکھسن، ہیٹھوں ݙیکھسن۔ تے کوئی مولوی کالج وچ لڳا ونڄے تاں او آہدن ایویں لڳدے جیویں خودکش حملہ آور آ ڳیا۔ حالانکہ اساں تاں مل جل کے کم کرنے، ایسی کوئی ڳالھ نہیں۔ آہستہ آہستہ انہاں کوں سمجھاوݨے نا۔ ہک بزرگ کولوں پینٹ شرٹ والا ہک صاحب رہندا، سال اوندی خدمت کیتی۔ سال اوندا پورا بوٹ وی پالش کریندے ہن، پینٹ شرٹ چا کے اوکوں غسل خانے دے دروازے تے ݙیندے ہن۔ سال بعد اوندا تبادلہ تھی ڳیا، او آکھݨ لڳے، کوئی میݙے واسطے حکم ہووے، تساں میݙی اتنی خدمت کیتی ہے۔ او بزرگ آکھݨ لڳے ہن، بھئی حکم تاں کوئی نہیں، یا توں میݙا لباس پا گھن یا میکوں اپݨے والا لباس سوا ݙے۔ او رووݨ پئے ڳئے، اوں آکھیا، حضرت اگر اے ڳالھ ہے میکوں پہلے ݙسو ہا۔ ولا خلیفیاں وی آکھے، تساں پہلے آکھو ہا۔ فرمایا، پہلے دل لو، بعد میں دل لو۔ کہیں دا دل جتیسو، تہاݙی ڳالھ منیسی۔ اساں جو ونڄ کے سارا اسلام ادھے گھنٹے بیان کر ݙیندے ہیں، پرلا بندہ ڳالھ تے چلسی؟ ایسے لوکاں نال محبت۔ عطا اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ ملتان دے اندر ہک جا تے بھنگی ہک جھاڑو ݙیندا کھڑا، کھاݨا کھاوݨ لڳے، اوکوں سݙے نے، آ میݙے نال کھاݨا کھا۔ او حیران تھی ڳئے بھئی دنیا ساݙے کولوں نفرت کریندی ہے۔ پچھݨ لڳے بھئی واقعی تساں میں کھاݨا کھواوݨا چاہندے؟ شاہ صاحب فرمایا، توں اللہ دی مخلوق ہے، آ میݙے نال کھاݨا کھا۔ جیلے اے ڳالھ کیتی نا، میں آکھیا میں تھوڑی دیر صبر کرو تے میں تہاݙے نال کھاݨا کھانا۔ شاہ صاحب فرمایا، میں صبر کر گھنساں۔ او گھر ڳئے، اپݨے گھر آلیاں کوں گھن کے غسل کر کے سارے گھر آلیاں کوں گھن آئے۔ فرمایا، میں عیسائی ہاں تے میں اے بھنگیاں والا کم کرینداں۔ میں تہاݙی محبت ݙیکھ کے کہ اسلام ایک اتنا اچھا مذہب ہے کہ سارے نال ہی محبت تساں کریندے ہو۔ فرمایا، پہلے میکوں مسلمان کرو، ساݙے سارے گھر کوں کلمہ پڑھاؤ، ولا اساں کھاݨا کھاسوں۔ ٹھیک ہے نا؟ اسلام وچ اساں لوکاں کولوں نفرت کریندے ہیں، جیلے نفرت کریسوں ولا اے تبلیغ والے نال لڳے رہ ویندے، نشئی پکڑی ودے ہوندے، سگریٹاں والے پکڑی ودے، جیڑھا ودا لوک آہدے نے تبلیغ والے وی سگریٹ پیندے پئے ہوئے۔ اے تبلیغ والے سگریٹ نہیں پیندے، سگریٹ والے کوں نپی ودے ہوندے۔ انہاں کوں جو سروزہ لویندے نے، ادھر 10 سال توں سگریٹ پیندا کھڑے، ہݨ تازی تاں نہیں چھوڑ سڳدا، او ولا لیٹرین وچ ونڄ پیندے۔ پتہ سئیں تبلیغ والے سگریٹ پیندے، تبلیغ والے سگریٹ نہیں پیندے، سگریٹ والے تبلیغ وچ آئے۔ حضرت لاہوری رحمۃ اللہ علیہ کوں فرمایا، حضرت نمازی آہدن جتیاں چوری چا ونڄے۔ حضرت فرمایا، نمازی جتیاں نہیں چوری چیندے، چور نمازیاں دی شکل وچ آ ونڄے۔ بھئی اے تاں تبلیغ دا کم جو ہے۔ تاں حضرت کوں آکھیس بھئی میں شراب پیوݨ دی اجازت مل ویسی میکوں خانقاہ اچ؟ انہاں آکھیا میں حضرت تھانوی رحمۃ اللہ علیہ پچھ گھنساں۔ حضرت فرمائے خانقاہ اجتماعی ادارہ ہے، ساݙی بیٹھک تے پی گھنسی کمرے اچ۔ اوندی جو عادت ہے، لیکن آوے، آوے تاں سہی۔ جیلے او آئے جگر مراد آبادی حضرت کوں ݙیکھ کے فوراً رووݨ لڳ ڳئے۔ فرمایا نے میرے کوئی واسطے دعا کرو، میں نشہ چھوڑ ݙیواں۔ اوں ترائے چار شرطاں لائیاں، میں ݙاڑھی نہ رکھساں، نماز نہ پڑھساں، خانقاہ اچ شراب پیساں، اگر تہاݙا پیر اجازت ݙے ݙیوے تاں میں آ ویساں۔ حضرت فرمایا آ ونڄ۔ آوݨ نال آکھیس، رووݨ لڳ ڳئے بھئی میں شراب چھوڑ ݙیواں، میرے واسطے دعا کرو اور حج بیت اللہ کر گھناں، ݙاڑھی رکھ گھناں، نماز پڑھاں۔ حضرت دعا کیتی ہے، حج تے چلے ڳئے۔ حج تے ونڄ کے اتھوں سفر ملے، حج دا کافی لوگ کافی ݙیہاڑاں اتھاں رہندے ہن، ہݨ تاں مختصر تھیندا آندے۔ جیلے واپس آئے تاں ہک ٹانگے والا، اے سارے لوگ منتظر ہن بھئی جگر مراد آبادی اسلام وچ داخل تھی ڳئے، یعنی اپݨی زندگی بدل گھدی سی۔ او ٹانگے والے کوں پتہ کوئی نہ اے جگر مراد آبادی ہن، او انہاں دے ٹانگے تے سوار ہن۔ او شعر پڑھدا ودا ہئی، چلو دیکھ آئیں جگر کا تماشا، سنا ہے کافر مسلمان ہو گیا۔ تاں حضرت مسکراندے ٻیٹھے ہن۔ واپس آئے، ݙاڑھی رکھ ݙتی ہے، نماز شروع کر ݙتی ہے۔ ایندے توں پہلے بیمار تھی ڳئے ہن۔ سارے شعراء جیڑھے ڈاکٹر حکیم ہن، انہاں آکھیا بھئی شراب پیسن تاں زندہ رہسن۔ حضرت فرمایا، کب تک پیتا رہوں گا اور جیتا رہوں گا، اس سے مر جانا بہتر ہے۔ ہݨ اللہ کوں ناراض نہیں کرنا۔ عزم کیتے نے چھٹݨ۔ نشے کوں پرے کرنے، توبہ کرنی ہے، اولاداں کوں نشے توں بچاوݨے۔ کہیں مسلمان دے بارے حدیث وچ آندے، جیڑھا کہیں ٻئے دے بارے کینہ تے بغض رکھسی، اوندی وی مغفرت نہ تھیسی۔ کینہ تے بغض کیا ہے؟ او آہدے سی، بھرا کولوں رشتہ منگے وی رشتہ نہیں سی ݙتا، بس ہݨ کینہ بغض شروع ہے۔ پتراں کوں اٹکی ویندے، آہدے چاچے دے جنازے وچ نہ ونڄے۔ کیوں بھئی؟ رشتہ منگیا نہیں سی ݙتا۔ کوئی رشتہ اوندی بیٹی ہے، نہیں سی ݙتا، کوئی مسئلہ نہیں۔ ہݨ کیا مطلب ہے اے آکھݨ دا؟ تھوڑے جیہاں زمین دا جھڳڑا ہے، زمین اتھائیں پئی ہے، سارے مر ویسن اور آپس وچ لڑایاں جھڳڑے نے، کینہ تے بغض ہے۔ فرمایا ایسے آدمی دی مغفرت نہ تھیسی۔ دل صاف کر۔ رات کوں سمدے وقت اے تہیا کرو، نیت کر گھنو کہ اللہ سئیاں، میں سارے انساناں کوں، مسلماناں کوں معاف کر ݙتے۔ اللہ تعالیٰ جیڑھا لوکاں کوں معاف کریسی، اللہ سئیں اوکوں وی معاف کر ݙیسی۔ جیڑھا بندہ تھی کے معاف کریسی، اللہ رب تھی کے معاف نہ کریسی؟ اللہ سئیں، اساں چاہنے ہیں سارے کول غلطی معافی مل ونڄے، تے لوکاں کوں معاف نہیں سے کریندے۔ تے معافی والا پہلو اساں غالب رکھݨے، معاف کر ݙے۔ بھئی داماد کول غلطی تھی ڳئی ہے، معاف کر ݙے۔ بھئی معاف کر ݙیوݨا تے ہک آپشن ہے نا، بجائے بیٹی دا گھر برباد کرݨا، اوندی پیشانی تے طلاق دا بدنما داغ لاوݨا، اوندے کولوں بہتر ہے داماد کوں معاف کر ݙے، کوئی مسئلہ نہیں، تیرے کول غلطی تھی ڳئی، آئندہ نہ کریں۔ ملازم کوں معاف کر ݙے، اپݨے کولوں گݙی لڳ ونڄے تاں او آہدے کوئی مسئلہ نہیں، جو نوکر کولوں لڳ ونڄے تاں او مندے ڳالھیں، کوں معاف کر ݙے۔ ݙیکھو، غلطی تھی ونڄݨ، ہک اے ݙو ڳالھیں ہن، غلطی تھی ونڄݨ والا اپݨی غلطی تسلیم کر گھنے، جھڳڑا ختم تھی ویسی، اور جیندے بارے غلطی تھئی او معاف کر ݙے۔ اور اساں اللہ سئیں کولوں ایہو پسند کریندے، انسانی فطرت دا تقاضا ہے، سارے نفل پڑھسن، دعائیں منگسن، اللہ سارے گناہ معاف کر ݙے۔ جیڑھا آپ معافی دا طلبگار ہے، او ٻیاں کوں معاف نہ کرے۔ اللہ سئیں فرمیسی، تیں میرے بندے کوں معاف نہیں کیتا، میں تیکوں معاف کیوں کراں؟ ایں واسطے عزم کرݨے، کہیں دے بارے کینہ، بغض دل وچ نہیں رکھݨا۔ غصہ نہیں، مطلب اے کہ طبعی تقاضا ہے، غصہ نہ آوے۔ امام غزالی رحمۃ اللہ علیہ لکھے، غصہ نہ آوے تاں گݙاہ ہے۔ بڑا سخت لفظ ہے۔ اور غصہ آوے تے ونڄے نہ، فرمایا کتا ہے، کتے دا دیر بعد غصہ ونڄے، دیر تک پچھاں لڳا رہ ویسی۔ فرمایا غصہ آوݨا انسانی فطرت ہے، اوکوں لمبا نہ کرے۔ لڑ پووݨا انسانی فطرت ہے، جھڳڑا تھی ویندے میاں دے درمیان، بیوی دے درمیان، رشتہ داراں دے درمیان، جیویں داݨا نکل آندے۔ فرمایا لمبا تھی ونڄے تاں کینسر بݨ ویندے، جھڳڑا لمبا تھی ونڄے تاں اے خطرناک بݨ ویندے۔ میاں بیوی دے درمیان جھڳڑا تھیسی، فطری تقاضا ہے۔ عورت دی عادت ہے کہ اوندی زبان چلدی ہے۔ حضرت لکھے بھئی ایویں خواہ مخواہ جھیڑا بݨیسی، نکیاں نکیاں ڳالھیں کریسی، مرد وڑسی او جھیڑا شروع کر ݙیسی۔ لیکن ساݙا مطلب اے ہے کہ اساں جھیڑے کوں طول نہیں ݙیوݨا، ڳالھ کوں ختم کرݨے۔ مرد حلم نال گھر چلدن، چھوٹے چھوٹے ڳالھیں دے اتے گھر برباد نہیں کرݨے۔ کمزور مخلوق ہے۔ بزرگ دی بیوی اوکوں ڳالھیں کریندی رہ ڳئی تے جھیڑے دا موڈ بݨائس۔ او اوکوں ڳالھ کوں دربدر کریندا رہ ڳئے۔ تساں ایں پاسے ݙیکھو، ہکا ڳالھ یا سݨ کے تے ہݨ مہمان آ ڳئے، پیغام مل ڳئے کہ ڳالھ بند کرنی ہے۔ آخری ڳالھ سݨو۔ بھئی او عورت جھڳڑے دی صورت بݨیندی رہ ڳئی۔ او مرد بڑا حلیم ہا، او کوئی جھڳڑے دی شکل اختیار نہیں کیتی۔ تے او کاغذ تے قلم قلم چا کے کاغذ دے اتے کوئی لکھدے ٻیٹھے ہن بزرگ۔ کافی دیر جھڳڑے دی شکل بݨائی ہس، انہاں کوئی ڳالھ نہیں کیتی، بس ڳالھ کوں سݨیا اݨ سݨیا کیتے۔ اٹھی ہک گھڑا پاݨی دا چا کے اوندے اتے ویٹ کیتے۔ او کتاباں پسیاں ڳئن، سیاہی اچ پاݨی لڳا ڳئے۔ او بزرگ نے پتہ کیا کیتے؟ او کھل کے آکھے، میں کافی دیر توں بدل گجدا ودا، آخر وس پئے۔ اتنی دیر اچ ڳالھ ختم کر ݙتی۔ تے تساں او آہدا تش سٹوا، تش سٹوا تے ولا او کورٹ اچ ونڄیا، ولا خرچہ لکھوا کے خاوند اشتہاری۔ عدالت آہدی ہے، ہݨ ݙو کم ہن، یا تاں پیسے ݙیوے یا ہک سال ڈھکیجے۔ تے او چھوٹی جیہی ڳالھ دے پچھوں جان چھٹدی ہے۔ تاں اے چھوٹی ڳالھ کوں چھوٹا کریندے۔ مطلب ہے، او ہک بندے امب تلے ستا پیا، ٻیا بندہ ہے، اوں آکھیا، اتھاں کیوں ستا پیا؟ اوں آکھیا، ٻیا کیا کراں؟ اوں آکھیا، اٹھی کوئی مزدوری کر، ونڄ کوئی کم کار کر۔ اوں آکھیا، کم کر کے ول کیا تھیسی؟ اوں آکھیا، اللہ دا بندہ، پیسے آسن۔ اوں آکھیا، پیسے آسن، ول کیا تھیسی؟ اوں آکھیا، گھر شر، شادی بݨن۔ اوں آکھیا، ول کیا تھیسی؟ اولاد۔ ول کیا تھیسی؟ اوں آکھیا، ول مزے دی زندگی گزارے۔ اوں آکھیا، میں ہݨ جو مزے نال ستا پیا۔ اے لمبا چکر ضرور کٹو۔ جھیڑا نہیں کرݨا، جیڑھا آخر تے ولا صلح کرݨی ہے، وچ لڑائی جھگڑے ضرور کرݨے۔ بیوی نال نرم، ٻاہروں بڑا ٹھڈا مزاج ہے، کوئی آ ونڄے جی، ہک بندے واسطے 2.25 لیٹر دی قورمے دی بوتل آ ڳئی، ہک بندہ مہمان آئے، تے بیوی آکھے، اوکوں آہدے میں نہیں کھاݨا۔ ٻاہروں 2-2 ہزار دیاں مچھلیاں کھاݨے، اندر دال ٹائم تے نہیں ݙیندا ظالم، او روندی ہے، ایاں آہیں گھن ویسے۔ سارا خرچہ اولاد تے کرنے، بیوی تے کرنے، فروٹ گھن ونڄن، پیو ماء واسطے انج گھن ونڄن، بیوی واسطے انج گھن ونڄن، ٻچیاں دے اتے خرچ کرنے، ٻالاں دا دماغ خشک نہیں بݨاوݨا۔ اے کچے دی پٹی دے سارے اساں لوگ ہیں، زمیناں گھدی پن، ڳڑ نال ٹکر، چٹنی نال ٹکر، ٻال چم بݨ ڳئے۔ بالکل۔ اڳے ٻالاں دے سر اچ مکھݨ گھتیندے ہن، کھیر ݙودھی چا ڳئے۔ تونسوی صاحب رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، اینجھی قوم دا بھیجا کتھاں ہوسی جیڑھی گھیو ویچ کے تماخوں گھن آوے۔ تے کچے دے جیڑھا کھیر ویچی ویندن نا، عورتاں کوں پیوݨ ݙیندن۔ حضرت لقمان علی پوری رحمۃ اللہ علیہ فرمیندن، عورتاں گھاہ کر کر انہاں دے ہتھ پیر چٻے تھی ڳئن، ڳجھی بݨ ڳئن۔ انہاں کوں کشے نہیں کھویندے، ٻال لنگوراں ڄمدے پئن۔ ٻالاں تے خرچ کرو، اپݨی صحت۔ آپ کما کما کالا تھی ڳیا، لیٹرین وچ ماربل دے ٹائلاں دے۔ گیٹ رنگ تھیا کھڑے، حضرت آپ پراݨے حقے دی ڳالھ تھی ڳئے۔ اے اپݨے تے خرچ کرنے۔ زمین پچھو 20 کلے، 25 کلے، مچھاں جیویں دربھا ڄمیا کھڑا ہووے، ݙیڈھی پاڑی ہوئی۔ بندے دا دل آہدے مدرسے والے پیسے بندہ ایکوں ݙے ݙے۔ کپڑے اچھے پاوݨے، صحت، ٻالاں دے اتے خرچ کرنے، گھر اچ خرچ کرنے، کھیر پہلے گھر پیوݨے، ٻالاں کوں، عورتاں کوں، ٻال صحت مند پیدا تھیسن۔ جیوں حمل تھیوے عورت کوں تاں کھیر بݨا ݙیو، سبزی، فروٹ، ٻال صحت مند ڄمسی، نہ تاں للہور ڄمسی، ربا سو کا ہولا چا۔ نکی جیڑھی سری، نہ نکی جیڑھی سری ہوسی، بھلا سکول والے نہیں گھندے، ورکشاپ والے نہیں گھندے، پچھے آخر تے آہدن کہ ماء آکھے ایکوں مسیت ہی سٹ۔ بھلا جیڑھے مسیت ہی سٹ تے کریندے جذباتی تقریراں، بھلا آہدن مولوی کم خراب کیتی ودن، مولوی کم خراب کیتی ودن، تساں خراب کیتی۔ اندھے، لولھے، لنگڑے، جیندی اکھ کوئی نہیں، جیندی سائیڈ پھر ڳئی ہے، جیڑھا چٻا کٻا، او تساں ساکوں آن ݙتے، اساں بݨا جوڑ کے اوکوں قرآن دا حافظ بݨایا۔ سبحان اللہ۔ جیڑھے تساں سس والے ݙتے ہن، انہاں کوں تساں کالجاں وچ پڑھائے، او افسر بݨ ڳئے، انہاں تہاݙا او کم کیتے، تہاکوں ذلیل کیتے نے۔ او اندر اے سی کمرے وچ ٻیٹھے ہن، چار پنج انہاں دے ملازم ہن، تساں ٻاہروں زلزلہ زدگان دی ڳالھ پھٹے۔ او تہاݙیاں فائلاں تے دستخط نہیں کریندے۔ تہاݙا چم چھل کیتے نے، خون چوس کیتے نے، تہاکوں ذلیل کیتے نے، تساں ولا نہیں ویندے۔ لہذا ٻالاں کوں دین پڑھاؤ، دین سکھو، ایندے تے چلو، اللہ انہاں دی توفیق۔ آمین۔ جزاک اللہ۔ جزاک اللہ۔